العصوم مكة شين
Oh
ادیا وگنیا جگنا موتی فرار لالون دزیم ات مرزنه متزر اونه تنم باند نت آتشی نه بزش به متایات باندیرا کاموت آتشی نیک مشنف آتشی نیم انفرا رانگا Yes.
በባለ ድረገጾች ሁሉ ማሳሰቢያና ማስጠንቀቂያ በባለፈው በቁጥር 2 መልእክቴ ላይ ለቁጥር 1 እና ለቁጥር 2 መልእክቴ ብዬ ያስተላልፍኩት የውግዘት ቃል ለዚህኛው መልእክቴም እንደሚሰራ አውቃችሁ ከተሳሳተ መጥፎ ስራ ተጠንቀቁ ተጠበቁ ውግዘት አንድ ጊዜ ነው እንጂ 100 ጊዜ አይደለምና ይህንን ካልኩ በኋላ ወደ ዋናው መልእክቴ ከመግባቴ በፊት በማስለጠቅ የምናገረው ፍሬ ነገር እንደሚከተለው ነው። እውነተኞች ኢትዮጵያውያንና ክርስቲያኖች የሆናችሁና የተከበራችሁ አድማጮቼ ሁሉ እንደ መድኃኔዓለምና እንደ እናቱ ቅድስት ድንግል ማርያም ፈቃድና ትእዛዝ እንደኔ ሐሳብ የሶስተኛውና የመጨረሻው መልእክቴ ይሆናል ብዬ በማስበው መልእክቴ ላይ በመቅረጸ ድምጽ እንደተለመደው እንገናኝ ይሆናል ብዬ ነበር በሁለተኛው መልእክቴ የተሰናበትኳችሁ። በርግጥም ጊዜው ደርሶ ከመድረስም በጣም ፈጥኖ ይኸውና በሶስተኛው መልእክቴ በድምጽ ተገናኘን። ይሁንና ሶስተኛው መልእክቴ ዛሬ የምትሰሙት ሳይሆን ሌላ ነበር። ያም መልእክት ከፈጣሪ የመጣና ከኔም ከራሴ የተዘጋጀ ነበር። ሆኖም ግን በሶስተኛው መልእክቴ ፋንታ በእኔ በራሴ ብቻ የተዘጋጀውንና ሌሊትና ቀን እድሜን በሙሉ ማለት ይቻላል የአይምሮና የልቦና ሰላማዊ የሆነ እረፍት እንዳላገኝ አድርጎ እየቀሰቀሰኝና እያስጨነቀኝ ያለውን ይህንን ያሁኑን መልእክቴን እንዳስቀድመውና እንዳሰማችሁ አይምሮዬና ልቦናዬ ስላዘዙኝ ሶስተኛውንና የመጨረሻ ያልኩትን ላቆየውና ይህንን ላስቀድም በመንፈሴ ተገድጃለሁ። ይህም ግን የኔ ብቻ ሳይሆን የእግዚአብሔርም የበጎ መንፈስ ያለበት ይመስለኛል። ሁሉም መልእክት በጎና ለበጎ ነውና ስለዚህ በሶስተኛው የማስጠንቀቂያ መልእክቴ እመጣብሻለሁ እመጣልሻለሁ ያልኩሽ ወይዘሮ አዜብ መስፍንና እንዲሁም ሌሎቹ ሁሉ አራተኛ መልእክት የይሁን ብዬ ወደ ኋላ ባዘገየሁት እንገናኛለንና በተስፋ ጠብቁኝ። የዛሬው የመልእክት መሪ ቃል ደግሞ ሐዘን ቁጭትና ብሶት። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እናቴ ኢትዮጵያ ልጠይቅሽ ዛሬ ላንቺ ላልሆነ ወይ እኔ መፈጠሬ በመድርሽ እንዳልኖር ነጻነት ማጣቴ ምን ብበድልሽ ነው ኢትዮጵያዬ እናቴ ወይስ አልታወቀም ኢትዮጵያዊነቴ እኔ አንቺን አልገደልኩ ወይም አልሸጥኩሽ ምን ነው ታዲያ በእኔ ጠላት ማብዛትሽ እኔስ አውቀዋለሁ ስጋሽ መሆኔን እንዴት እሸጣለሁ የእናቴን አካል እናቴ ኢትዮጵያ ሐዘኔን ልንገርሽ አካልሽም ስትሄድ ተከፍላ ካካልሽ የጀግንነትሽ ምስል ሲወገድ አንበሳሽ ጣዖትም ሲደረግ ከሰንደቅ ዓላማሽ 666 ሲመለክብሽ ደግሞም ሲሰቀል ከበተስኪያንሽ ማተብሽ ተቆርጦ ሲለወጥ እምነትሽ አጋንንቱ ሁሉ ሲመለክ በመድርሽ ወጣቱ ጎልማሳው ለሆዱ ሲሸጥሽ ውሸትና ቅጥፈት ክህደት ሲነግስብሽ መብትና ነጻነት ሲጠፋ ከምድርሽ ይህን የሚያስመልስ ምን ነው ሰው ማጣትሽ እኔማ ምን ልበል ይርዳሽ አምላክሽ ልጆችሽ ለእንጀራ ገብተው በስስት አብረው ተደባልቀው ከክፉ ጠላት እንዳይገኝ ሲያውቁ መብት ነጻነት አሳልፈው ሰጡሽ ለባንዳ ለጠላት ከወያኔ ጉድጓድ ይፈልቃል ነጻነት ከወያኔዎች ምንጭ ይቀዳል ነጻነት ብሎ ያለማን ነው እስቲ በእናቴ ሞት መች ከህዋት ነው ምንጩ የነጻነት ከአርበኞች ነው እንጂ ከኢትዮጵያ ህይወት ከአፍሪካ ምድር ከግብጽ ባርነት ከባቢሎን ምድር ከፋርስ ባርነት ከአውሮጳ ምድር ከግሪክ ባርነት አምላክ አወጣቸው ከስቃይ ከውርደት ለእስራኤል ሰጣቸው የሥጋ ነጻነት
بمسكال تسقلو جتا بچرنت لو اللاتشن ست يهوت نسانت بلاي بنفساتشن بسيطان باغاننت بتاچي بسگاتشن بامباغنن منگست كنگدين دان ياز لمانم بارنت بمفت بنسانت لننور بهوت استمرونا لقدسان هواريات لسگاننا لنفس لمفت لنسانت لاغرنا لهزب لونت لهايمانوت مريوچ لمهون اسكا مسوايت نبر يتشومو كانات باباسات زاريغن رستو يانن هالا فينت بسغا تغستو ودن لممولات لسغا تشو فرتو اسرات ناموت كبرن غفو طلو تكنانبو وردت لماو غزم فرتو ياغرن طلات زم بلو يالو سيالك يهزب هيوت አናውቅም ይላሉ ሲሸጥ ያገር መሬት ይሄው አብረዋሉ እየበሉ ኃጢያት አልታይ ብሏቸው የሰማይ ቤት እሳት የዛሬ ዲያቆናት ካህናት ጳጳሳት ለመሞቅ አይወዱም ያገር ፍቅር እሳት ያቃጥላላሉ ቀርበው ከመውቁት ይወደደ ቀርቦ ይቃጠልበት አትለፍልፍብን ይያልክ ነጻነት منور انجم موت نوالوني موننت حزبو اللو سيچوه نسانتو تفتو دا يمي بلاو سياتا تري قلتو مهروم ستامم هلليناون ستو وطاتو سيسدد هاگرونم تتو گوريو سيلمن راو تنسر افتو اندالوه نسيوان استدادر تفتو اب اسگن يسقال كفوق تغولتو واي واي سكيل درس نغ سيول گفتو يا هيمانوت مريوچ براكياچو وشت يا گر مريو كله محلاچو وشت دانيا كله مولتو فرداچو گن وشت كهاناتو كله صلوتاچو وشت سباكينن بايو تمرتاچو وشت كريستيان اسلامو فقرو كله وشت يزو امطبن يا گر مطفيا اسات يزو لقققبن يهزب مدفيا اسات اباكش عدنين يهيتوبيا امبيت اباكش عدنين يهيتوبيا امبيت يزمنو كريستيان ياغر فكر يلو يزمنو اسلام ياغر فكر يلو بهبرت باندنت مهون يما يودو مبتنا نسانت منوم يما يمسلو كبرو يمررو وردت يميتمو እንብኝ አሻፈረኝ ማለት የማያውቀው ለሆዱ ተገስቶ ራሱን የሸጠው ለመኖርም ብሎ ኢትዮጵያን የረሳው ባርነትን ወዶ ገንዘቡ ያረገው ከኢትዮጵያ ቅድሚያ እንጀራ የሚለው ከነጻነት ይልቅ ሆዱ የሚበልጠው ማተቡን አውልቆ ኢትዮጵያን የናቀው ሰው ነው ወይ ዘመን ይህን ያደረገው ዘመን ምን አድርጎ አንደበት የሌለው ሰው ነው እንጂ ራሱ ሁሉን ያበላሸው ሆዴን ሆዴን ብሎ ሀገር ያፈረሰው ሆዱን የወደደ ምን ጊዜም ባሪያ ነው ካዳምና ሔዋን ከነሱ መማር ነው ሆድ ሲጎዳን እንጂ ሲጠቅም የታየ ነው መስሎ መኖርንም እንደወደድክ አይተው ለእንጀራ ለሆድህ መገዛትክን አውቀው መብትና ክብርህን እንደጣልከው አምነው ይጫወቱ ባል ነጻነትክን ገፈው እንደ ልብህ ራስ መሬትም ሰጠንህ እንደ ልብህ ዝራ ማዳበሪያ አለልህ እንደ ልብህ ብላ ስንዲያ መጣንልህ እንደ ልብህ ተጓዝ መንገድ ሰራንልህ ቤር ቤረሰብ መብት አከበርንልህ በቋንቋህ በልብስህ ዝፈን እንደ ልብህ ከእንግዲህ ወዲያ ማንንም አያግድህ መዝፈን መደነስ ነው መታወቂያ ክብርህ ወዲ ከመላልህ ምን ችግር አለብህ ብለው ሲገምቱህ አይምሮ እንደሌለህ በጫት በሲጋራህ ባሽሽ ባረቂህ መደሰት መፍትህ ነው ማንም አይጠይቅህ ላንተ ሱነውና ስልጣኔ እድገትህ ዲሞክራሲህን መፍትህ ነጻነትህ የፈለከውን በል ተናገር ባፍህ አትምጣብን እንጂ በእግርና በጅህ ብለው ብልጣብልጦች ሲጫወቱብህ በባርነት ቀንበር ጥለው ሲረግጡህ መብትህ ነጻነትህ ተገፎ ክብርህ ቃል እንዳትናገር ተሸብቦ አፍህ
يو تالك سالة ودك توارده عدناني بلاچوه وده فتاريه بالاك انتاقل عنتم وندنه بالاك انتاقل عنتم وندنه بارنت وردتن تعلن عشق انتره يسرائيل تواجي يرداه عملاكه يأتيوبيا هزوهي سماني لنگره تبدن يالك دقمه دقاقمه لمدراوي منقست لسو كمچوه باندنت قطمو يود قال بجه باندنت قطمو يود قال بجه انت اكو دياقونك انت اكو كسنه انت منوكسينك انت اكو مناينك انت اكو باباسنك هاقراتشن تفاتشي دنبروا فرسة هاريكوام تكاد سندقوا ركسة يالك بمناقر ودقه كالاماه عونم زمبل عيفزات عطاه يلونيال كترنوش هاقرين افراشوش يلونيال كترنوش هاقرين افراشوش يلونيال بانداوش اتوبيان اتفيوش يلونيال بانداوش اتوبيان اتفيوش ها ها نسانت سيطفا بياوكم خلينها بارنت سيسفافا بيازنم لبوناها تاريكم سيطفا بسما جوروه هايمانوت سيلووت بيكاتل لبه بيتا مقدس سيفرس بيست عايمروه والد بام سيطارس بيند قطاها سيلووت بتايم سندك علامه اتيوبيا ستطفا بتايم باينه سمته اندال سماخ ايتخ اندال ايه يلونيال مونيوچو الف زم بله يلونيال بانداوچ انتن من اقباه يلونيال مونيوچو الف زم بله يلونيال بانداوچ انتن من اقباه ياغرن من النت تنققو يما يوك لهزب لنس عالنت يما يجنك لمفتو لكبرو يما يوادك باريا بانداولو تلات منافك بمان نتولاي ينورال سيتسالك دس سيلواليني من ببار نت بودك انيس مننناي لزيه عالنبرم قربانون مقربية لزيه عالنبرم قميسون ملبسية لزيه عالنبرم قوابونم مجعانية لزيه عالنبرم جراون ميازية لزيه عالنبرم مسكالون ميازية لزيه عالنبرم مقدس مقربية لزيه عالنبرم إثيوبيان لاينجي لتبك زلالم إثيوبيان لاينجي لتبك زلالم كان قديس وديا دي قناو لمني كان قديس وديا قصناو لمني منناو لمني قوذ كميس لمني يني قمو مهد منوري لمني يقنت مسالي تشطا هاقري يقنت مسالي تشطا هاقري بهودا دي صوم كنغسو غار فتات اسفتته لإثيوبيا غره لانت متاوكياه لارنغواري بيجا لقيو سندكه لتوايدو امنته لنفس مدانياه لصلات لمسقل لبتسكانه لهزب لوغنه لنصانت كبره كلبنا دنگلغار باندلاي هونه نبلبال سيفهن بقن يجيخ يزه داويت كن بغراه بانغت انطلطله يا داويت منفسو قسقسو اسنستوه نبيو ساموئيلم مستيرون گلطوله يا ايتوبيان طلات لموغات تنسا بدل ادراجنت طلاتوانم گدله ايتوبيان توايدون نصا ياوطاه يمنوكسيت اگاي قراطو انتنه يمنوكسيت اگاي قراطو انتنه ابا گبرندرياس وديت لاگنيه أبا غبرن درياس وديت لاغنيه بإثيوبيا نغر بطام تامم كني بتوايدو نغر بطام تامم كني باكخ نغرني تاريخ يطراني باكخ نغرني تاريخ يطراني يه سمون يطراوت سو بتالاقو بدبر ليمانوس غدام بمننا ينور ينبره قيس منوكسي باهتاوين انام بغراني محمد ورارا جزي يغراني محمد انطور غراديون كوغبو مزو انغت انغتون يقلا يفجنا هاغرون ايتيوبياننا هايمانوتون اورثودوكس توايدون حزبون وغنون كله
كايزاب تلاتنت النا عطفنت نسعى ياوتا بالت اقا منفساوي عربنيانو بزاري زمن يالنون يهي ما نوتز عباتوش يمن بالون او دل دايوش عادر قبننا يجيتا اتشن النات استي تلمنين ونتنيات اتشي بيتشاين كرهوين ديكاون تمهدو عايزوه يميلوني جغنوش ما اللفو قفا يميلوني يلبين وستسات بونات يميو قلين لنات اتوبيا يني اللهو يميلين لهزو لدنبروا قمي اللهو يميلين عند سو ما تاتي بتعام عسازنين كلوم بكنفرو عيلاب اتيو يلال عطفي سيورات جن زم بلو ياتال انيان الف عدرقش لأتوبيا قمين انيان الف عدرقش لتوايدو عنورين خالزيا نابلش انيان موساجين يأتوبيا انتفات قمهي عطفين ليت انكلف عالتنيا قنم رفتيلين يأتوبيا نقر يانقبقبين يهزبوا بارنت يلبلبين جزي ستوقل سيمتا لي سبرين تاريكي اللي شلو سيموكر لياتفاين يمماي وات اللي تقات سيسل لين منوم يمماي قباو قومو سيسقبين زم بيمايت بتعام سيكبدين عنداي ند عنداي فرد نقر سيوانبين تقات ندكوسو بتعام سيمرين يا وندنت متتو سيكسكسبين كلوم تدمرو شفت شفت سيلين انديت اندم هون مدر سيتبيني انشي دنجل مريم منو زمالشيني انشي دنجل مريم منو زمالشيني فاسيلن قسقشو اسو يمطالني تاتقن اسنشو اسو ينغرني عبديسا غان لاكيو اسو يابرتاني بلاي زلقنم اسو ياستاتقني عربنيوچون هلو انسو يمروني ابونا ميكائيل نغريو اسو يباركني ابونا بيتروس نغريو اسو يباركني የኢትዮጵያን ውድቀት ቆመህይ አይበሉኝ ባሪያ ሰው አይደለም ብለው ይንገሩኝ ባሪያ ሰው አይደለም ብለው ይንገሩኝ ናልንገራ አሉኝ አጼ ፋሲለደስ ናልንገራ አሉኝ አጼ ቴዎድሮስ ሂድስማቸው አሉኝ አቡነ ሚካኤል ወአቡነ ጴጥሮስ ሂድስማቸው አሉኝ አቡነ ሚካኤል ወአቡነ ጴጥሮስ በጎንደር ምድር ላይ ጭድ አትነስንሱበት ساتو ستفا رمت عالبت واندر ستمسل بتنيام بسانو يتنسو جزيان يميقوا وامانو واندر بياغرم الرم فاسيل فرسه نوبيان ناس النار ورقون چانو له سارون تتأيفا يفاسيل فرسو كمر يسودان ورق دفراونو لسو اگر امانووي واندر امانووي اگر امان نووي گوندر امان نووي ينگرو ممچا كنرسو ايدلموي تبلو سينگر سما نبر تارياس كمچنو زمتاش گوندر ينيوانات گوندر مندنو زمتاش يناتش اتوپيا تاريخوا سيبلاش انوان باينوچوا ستافس يايش جگننتشن ازش عالم النساتش انوان يميابس وند عالم الاكش በጣም አፈርኩብሽ ስደተኛው ልጅሽ አንቺም እንደ ቂጣ ስትቆራረሽ በተከዜ ማዶ እንዲሁም በድርቡሽ ተቆርሶ ተቆርሶ ሲያልቅ መሬትሽ በማታለል ሲፈርስ የጥንት ድንበርሽ ከካርታ ተፍቆ ሲጠፋ ታሪክሽ ልጆችሽ በሙሉ ዝም ብለው ሲያዩሽ ሲቆጨኝ ኖራል ጀግና ማጣትሽ በጥንት ድንበርሽ የሚያስከብርሽ ነገስታትሽ ሁሉ ተነስተው ቢያዩሽ ቴዎድሮስ ገብርዬ ታየኝ ሲያፍሩብሽ አንዳይ ነድ አንዳይ ፍርድ ሆኖብኝ ልጅሽ ዝም ብያየሁሽ ይያረርኩ ጀግናሽ ግን አትዘኝብኝ ዝም ስላልኩሽ እጅግሬን ይዞኝ ነው ፈጣሪ አምላክሽ ቀሚስ ያለበሰኝ ያውቃል ንጉስሽ ተውታገስ ይለኛል እስኪ ደርስ ቀንሽ እስከዛው ድረስ ግን ጎንደር የማዝንልሽ ላንቺም ለናትሽም ጀግና ማጣትሽ እናትሽ ኢትዮጵያ ስታለቅስብሽ እንባዋን ለማስቆም ዝም ማለትሽ ህዝብሽ ሁሉ ዛሬ ሁሉም ተታለሉ ከጠላቶችሽ ጋር ያጨበጭባሉ
كما چفچف الفو عبرو يزفنالو كما زفنم الفو عبرو يبلالو بلتو اتشوس يوسدوش موانيوانو زمالو يزيونو يزيونو من النارد إيالو تودروس غبرية بيننسو منيلو واندولو عالاكوي سمين بجيمدر واندولو عالاكوي سمين بجيمدر جغناو متأفاوي غاينت دفرات عبور تاقلو يمياس ملس ييتوبيان دمبر يا ييتوبيا فال يسيون چونيا واندو باجر قر مقدال علاي تانيا السون يميوكل اندي التفاكنيا لنات اغراجن يميون عربنيا ورارتو سيشتات ايتوبيان قطرنيا فاسيل وديته ده لجوم يوهانس انديوم غبري جغناو تيودروس عالولا بانگا نزراي درس ارى درسولن ايتوبيا سات فرس ارى درسولن ايتوبيا سات فرس ارى ولج قندر منتا سات سات اقاطلو يميفجي ايتوبيا انطلات حتقن كقوارا غبريين كغاينت ارى باكش ولج كورتو يمياكورا غبريين كغاينت تاتقن كقوارا داغم ولجنا بصحاي بچورا ايتوبيان يادونات كاربوچ وررا ኢትዮጵያን ያድኗት ካረቦች ወረራ በመጣበት ይዘው ይምቱት በፉከራ የመጣውን ጠላት መለስን ይበሉላት የመጣውን ጠላት መለስን ይበሉላት ሰምና ወርቅ ነው ፍቱት ጥቁሩ ነጭ ሆኖ እንዳይበላት እሳት ጥቁሩ ነጭ ሆኖ እንዳይበላት እሳት እናውቃት ነበር ወንደር ስትቆጣ ጠላትን ስትመታ ወራሪን ስትቀጣ ድንበሯ ሲደፈር ውስጧ ሲደፈርስ ولا تادرم نبر كفون ستدمسس عطن كوني تل نبر انداراس نبر تقستنجي تقات عطاو قم نبر زاريقن بلالج اندياو زم قندر انياس زم عاللم تولج قندر اني جنال ستم عرج بقندر ايتوبيان سالادن سالقبا ودافر ايتوبيان سالادن سالقبا ودافر يزمنون تولد سملكتهو ወጣት ጎልማሳውን ስከታተለው ተስፋ የቆረጠ ራይ የሌለው ብር ብር የሚል ነው ሆድ ያሸነፈው ዝም ብዬ ሳየው ሁሉም ዳንስ ነው ላገር የማይጠቅም ህመም ደካማ ነው ላገር የሚዋደቅ አጣው ጀግና ሰው አጼ ቴዎድሮስን ወዴት ላግኘው እባክሽ መቅደላ ትፊና አውጪው እባክሽ መቅደላ ትፊና አውጪው واندوم سري والقوال لفس من ميالو واندوم سري والقوال لفس من ميالو يقال سمنا ورقنو عدام تونا فتوت واندوم سري والقوال لفس من ميالو خاسا تنسنا اذاكك ستاو بزور بزور عطاو جغنان ده تيو دروس لاغر يميوان مري مهانديس هلوم تلافينو يسيتون قميس يهم قال سمنا ورقنو عدام تونا فتوت ሁሉም ጠላፊ ነው የሴቱን ቀሚስ ላገር የሚዋደቅ አጣው ካህን ሰው ቄስ ጳጳስ ሁሉ መስሎ ኗሪ ነው አቡነ ጴጥሮስን ከወዴት ላምጣው የሽዋ አትሳ አውጭና አምጩ አቡነ ሚካኤልን እስቲ ልፈልገው ይሉ ባቡር ጎሬ ሄጀ ባገኘው ከተቀበረበት ድምፁን ብሰማው አይዞት አገል ቢለኝ ጎንደሬ ጀግናው በደቡ ምድር በኢትዮጵያ ሀገሬ በፋሽስት ጣሊያን ተሰዋ በጎሬ እኔ ይህን ታሪክ ሰማሁ ኖሬ ኖሬ ማን ነው ብለ ከጠየከኝ ወሬ አቡነ ሚካኤል የጥንቱ ወንደሬ ትውልዱን ወቁ ነው ደብረ ታቦሬ ሁሉን ከምትወልደው ከበጌ ምድር ሀገር ወገን ወዳድ የማታሳፍር ታሪክን ጠባቂ የማትሸረሽር ጀግናው ተወልዳል ለሀገር ምስክር መስዋዕት ወንክላት ለኢትዮጵያ ምድር መስዋዕት ወንክላት ለኢትዮጵያ ምድር አንተ ደንቆሮ ይሆንክ አድማጭ ሁሉ ደግሞ እንደ ልማድህ ይህንን የጀግንነት ታሪክ እየሰማ በርኩስ መንፈስ ቅናት ይያረርክ ዘረኛ ወሰኛ ወገንተኛ ሆነ ይያልክ የቱቦና የመቃብር አፍን ክፈት ስላንተ ጀግንነትማ እንዳልናገር ደግሞ
يجغن النتن قفرون كارتوه جغنا يميلون سمونن عطاوكوه تاريا من لادرقه يسايتان باريا دغنيا قولنيا تطرارته وطا تمارينا ممر تطرارته وطا هايلتو دوكترو تطرارته وطا عرسوادر وزادر تطرارته وطا دياقوننا كيسو تطرارته وطا منوكسي باباسو تطرارته وطا كريستيان مسلمو تطرارته وطا سيت وند ساتل تطرارته وطا إثيوبيان يمتل تطرارته وطا لياتفا تنستوال كادي بالانتا كنغدي زمات فل يمتاو بيمتا جغنا مان النتكن عصايو باندافتا مرز اندارك دفو عرقو عمبتا إنا تاقرهن إثيوبيان نزاوتا إنا تاقرهن إثيوبيان نزاوتا إثيوبيان لما تفات يتنساتشو عماران لما تفات يتنساتشو سيطاناوي منفس يتلابساتشو إنانت ياغر قدوتش مان منقراتشو يا إثيوبيا عملاك جيتا متاباتشو كتو مليو النو ياني مدانياتشو الكيت تفاتاتشو منو بيتاياتشو ماملاج آك أدادا مترفيام يلاتشو إنيا يمماو قون بتاو قمان ورو مارن تلو نبر بنسار ورو يهوات من قست كان سراويتو يبعادين من قست كان سراويتو يوهديد من قست كان سراويتو يفيدرال من قست كان مكربيتو كلومو كلومو فلسطاويتو كلومو كلومو فلسطاويتو كلومو كفوتش ركسوتش سيد آنا تاقامتنا اتشاو مالتنا كلومو كلومو فلسطاويتو يهولوم مدفعاتشاو درس ساعاتو وهال ليو مكرا انتا يكلو اكمو وهال ليو مكرا انتا يكلو اكمو عيمرواتشاو لبوناتشاو اوقاتاتشاو سلطاناتشاو ولبتاتشاو حايلاتشاو يمماي چلو نگر بمنم بمن يمماي هون اللاتشاو نگر ياسوالو يمكرالو يوسنالو لمالتنا وهال ليو مكرا انتا يكلو اكمو وهال ليو مكرا انتا يكلو اكمو هوات بنا لإيالة انت عيمو بعدين ودق تطعمو تطعمو وهد يدم تفا بمريتو ستمو وداد شون اي هزبو هلو قومو وداد شون اي هزبو هلو قومو إثيوبياوي هلو ورتو عتشش جروه يسمى تاريك سيبلاش عينهم ياي هاگر سيبلاش لما ششت ما وريوم يششال ملس كالغن سوني عبالاشال سمنا ورقنا وفتوت ملس كالغن سوني عبالاشال نيغن الششم لفرات لموت ملس فيالات فاو ياغرين تلات ملس فيالات فاو ياغرين تلات ماني هوركو مايكلس لالو تموت يفروه لكوي هوات كنيغار نونا هايلة ملكوت بموت لانا منجد بغبانا بهدنكوا እኩይ የሆነውን ሰይጣኒዝም ወያኔንና የሚያመጣብኝን መከራ ሁሉ አልፈራውም እቋቋማዋለሁ ማለት ነው። እናት ኢትዮጵያዬ ይበልሽ ደስደስ እናት ኢትዮጵያዬ ይበልሽ ደስደስ ጠላትሽ ጠፊ ነው ከዚያም ከዚያም መለስ ሰምና ወርቅ ነው ፍቱት ጠላትሽ ጠፊ ነው ከዚያም ከዚያም መለስ እንግሊዞች ሲሉ ቴዎድሮስ ሞተብሽ ጣሊያኖችም ሲሉ ጳጳሳት ሞቱብሽ ከንግዲስ ወዲያ ምንም ሰው የለሽ ብለው ሲቀልዱ ባንቺ በህዝብሽ ሳልሳዊ ቴዎድሮስ ይኸው መጣልሽ እንዲሁም ጳጳሱ ጻሃዩ መጣልሽ እናት ኢትዮጵያዬ እንኳን ደስ አለሽ መከራሽም ጠፋ ካንቺና ከህዝብሽ በጅሽ አጨብጭቢ በግርሽ አሸብሽቢ በአፍሽም ልልበይ ካንገትሽ ጎንበስበይ ጌታን አመስግነሽ በደስታ ተቀበይ ጌታን አመስግነሽ በደስታ ተቀበይ የተወለድኩብሽ ኢትዮጵያዬ ያደግኩብሽ ኢትዮጵያዬ መኖሪያዬ ኢትዮጵያዬ መታወቂያዬ ኢትዮጵያዬ መከበሪያዬ ኢትዮጵያዬ ማረፊያዬ ኢትዮጵያዬ መሞቻዬ ኢትዮጵያዬ መቀበሪያዬ ኢትዮጵያዬ ኢትዮጵያዬ አበባዬ አማዬ ስጦታዬ ነሽ ህይወቴ እናትዬ
يا هاجروچنا يا هاجروست طلاتوچ وي ኢትዮጵያን ማጥፋት ይቅርና ለመንካትም መድፈር እንኳን ያይኑን የብረት ኳስ በመርፌ እንደመንካት ይሆንባችኋልና ተጠንቀቁ ተጠበቁ በመጨረሻም ባለፈው በቁጥር 1 ያዋጅ መልእክቴ ላይ አፍላፊ ለሆኑት ባለጆች ሁሉ ምንም አይነት ያጸፋ መልስ እንዳትሰጧቸው አደራ ሙታናቸውና በስጋም በነፍስም የሲኦል ወራሾች የገሃነመ እሳት ባለርስቶች የዲያብሎስ የግብር ልጆች የዲያብሎስ የግብር ባሪያዎች የኃጢአት ባለቤቶችና ባለሀፍቶች ናቸውና ባልኳችሁ መሰረት አንድም ያጸፋ ቃል ባለመናገራችሁ አድማጮች ሁሉ እውነት ነው የምላችሁ አስደስታችሁኛል አኩርታችሁኛል አስመክታችሁኛል የፍርድ አምላክ መዳን ያለም ከናንተ ጋር ይሁን በዚህ ጸባያችሁ ቀጥሉበት እንዲሁም በየኮሜንታችሁ ሁሉ ስለኔ መልካሙን ነገር ሁሉ የተመኛችሁልኝና መልእክቱን ከልባችሁ የተቀበላችሁ አድማጮች ሁሉ የመልካምና የእውነት አምላክ የሆነው የድንግል ማርያም ፈጣሪና ልጅ የድንግል ማርያም ንጉስና ጌታ የድንግል ማርያም መድኃኒት የሆነው መድኃኔዓለም የቅዱሳን ጸጋ ያልፍሳችሁ ለደጉ ዘመን ተካፋይ ያድርጋችሁ እንዳከበራችሁኝ የቅዱሳን አምላክ እሱ መድኃኔዓለም ያክብራችሁ አማ ኢየሱስ ገብረ ዮሐንስ ነኝ ከኢትዮጵያ ጠቅላይ ግዛት ምድር ቤታ ማራ ክፍለ ሀገር ጀግናው አጼ ቴዎድሮስ ስለናት ሀገሩ ስላንዲት ኢትዮጵያና ስለህዝዋ እንዲሁም ስለራሳቸው ክብርና ኩራት ብለው በሰማይትነት ከወደቁባት ቅድስት ምድር መቅደላ ተራራ መስከረም 27 ዕለተ ማክሰኞ 2012 ዓመተ ምሕረት